عورت تمام ڪمزور هوندي آهي ۽ هن عورت جي طاقت به هڪ مرد ئي هوندو آهي. اسان هر وقت مختلف حوس زادن جي ڳالهه ڪندا آهيون پر سڀ کان وڌيڪ حوس پرست اهي تنگ گلين جا دڪاندار هوندا آهن جتي ڇوڪريون يا وڏيون مايون خريداري ڪرڻ وينديون آهن. مرد زندگي ۾ ڪجهه به برداشت ڪري سگهي ٿو پر محبت ۾ شرڪ برداشت نه ٿو ڪري سگهي. ساڳي ريت عورت به زندگي ۾ هر ڳالهه برداشت ڪري سگهي ٿي پر محبت ۾ شرڪ برداشت نه ٿي ڪري سگهي. مرد کي ڪيتري بهترين عورت ڇو نه ملي پر پوء به هن جي دل ۾ ٻين عورتن جي لاء گنجائش رهندي آهي. عورت جنهن جي هڪ دفعو ٿي وڃي پوء اهو ئي هن جو سڀ ڪجهه هوندو آهي. مري ويندي پر محبت ۾ شرڪ ڪرڻ جو ڪڏهن نه سوچيندي. هن دنيا ۾ سڀ کان وڌيڪ پرڪشش جنس عورت آهي. ڪا به عورت پيدائشي رنڊي ناهي هوندي. اسان جو ئي معاشرو، اسان جا ئي مرد ان کي رنڊي بڻائيندا آهن. اسان جي معاشري ۾ عورت جي مرضيء کي گهٽ اهميت ڏني ويندي آهي. جنهن جي ڪري ڪئي اهڙا واقعا پيش ايندا آهن، جن جو نقصان سڄي خاندان کي کڻڻو پوندو آهي. عورت کي ٻي آزادي ڏيو يا نه ڏيو، پر ڪم سي ڪم اها آزادي ضرور ڏيو ته هو پنهنجي مرضيء سان پنهنجو جيون ساٿي چونڊي سگهي. لازمي ناهي جيڪو شخص تمام گهڻو مرڪندو هجي، هن جي دل ۾ ڪو غم نه هجي. ٿي سگهي ٿو هن جي دل ۾ ڪو غمن جو طوفان هجي. جنهن کي هو لڪائيندو هجي سڀنيء کان. پنهنجي هر خوشيء ۾ ڪنهن غريب پاڙي واري کي به ياد ڪندا ڪيو، ڇو جو جنت توهان جي بهترين عمل سان ملندي، نه ڪي توهان جي بهترين دولت سان. يتيمن جو حق ڪڏهن به نه کائو، ڇو جو يتيمن تي هٿ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جو آهي. توهان کي ٻيا سڀ حق معاف ٿي سگهن ٿا، پر يتيم جو حق ڪڏهن به معاف نه ٿيندو. توهان ٻين عورتن ۽ ٻين نياڻين کي به انهيء نظر سان ڏسو، جنهن نظر سان توهان پنهنجي گهر ۾ پنهنجي عورتن کي ڏسندا آهيو. هڪ هوس پرست مرد جي نظر ۾ صرف هن جون ئي عورتون پاڪ دامن آهن، باقي دنيا جهان جون عورتون هن جي لاء خراب آهن، جنهن تي هو خراب نظر وجهندو آهي. محبت ۾ ڌوڪو ڏيڻ تمام سولو آهي، پر زندگي هن جي لاء عذاب ٿي ويندي آهي، جنهن کي ڌوڪو ملندو آهي. دوستن سان ڪڏهن به ڪاروبار نه ڪيو. اڪثر غلط فهميء جي ڪري دوستي خراب ٿي ويندي آهي ۽ هڪڙو قيمتي رشتو، هڪڙو قيمتي دوست توهان کان الڳ ٿي ويندو آهي.